بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گڑا انشاءاللہ مرچی ما دوچیں ٹٹ یعنی کہ چلکو۔ اے مئے شلوار ایں، شلوار اے طریقہ ما دوتکا اور ادا ما ٹٹ پر کنیں۔ شلوار ما دو ٹٹ پر، آستیگ ءَ چار ٹٹ بنتیں، بلے شلوار ءَ دو ٹٹ بنتیں۔ اے طریقہ ما وتی بندیکا کشیں۔ دو ٹٹ باں، یک ناسیں ٹٹی بی، یک زردیں ٹٹی بی۔ داں بندیکا پتنی ءَ شمئے مرضی، شما ٹٹاں ہمینچو کنگ لوٹے بکنے، ما اشی انچو کتا۔ انچلو انچلو بندیک گدا چی زیراں کنے اور اے ٹٹا دوچاں کنے۔ کمر بندیک اے کپا چی بزیر۔ اگاں شمئے بندیک زنڈ بیتیں، یعنی کہ موٹائیں بندیکے بیتیں، گڑا گدے اے اوتاگاں کملو زیادہ بزیرے۔ اگنا شما شے لاگریں بندیکے گڑا کم بزیرے۔ وتی گدے مچینا بچارے ہو۔ شما زانے کہ شمئے ٹٹ تنک بیگیں گڑا اوتاگ کم بزیرے، اگنا شما چارے کہ سک بز بیگیں گڑا کمو زیادہ بزیرے۔ اے طریقہ۔ تنک مکنے تی۔ ٹٹا گندے تنک کنے، گد چیرا ظاہر بی گڑا وش نہیں۔ جلدی حراب بی پدا۔ اے طریقہ دوچاں کنے۔ لہتے ٹٹ پر کنتے، لہتے نہ کنتے۔ ہر کسی مرضی، ہر کسا دوست نہ بی مکنے۔ طریقہ دوچاں کناں۔ گڑا اے طریقہ ءَ بزاں مئے اے ٹٹ دوچان بی روان بیتیں تا لاسٹ ءَ ختم بیتیں۔ ایشی ءَ چہ بعد پدا کیت یک زردیں زہی، ایشی کشا انچلو راہ ہالیک بکنے اور آئی ءَ بدوچے۔ ٹٹ چے طریقہ ءَ